حدا منأسي قرب إلو حاتتو أتا حونا معلتاوي توفر حانت عسا أكوا حسكا أيتمزن كن تسفى أيتقرز اندخا إلو حاتتو تسفى مالت نعخا انتي مالت إيو إلو بلا حاتتو اتي سبعي دمو في الشيخ بلا اتي كمزي بلا أنا تسفى مالت مشيت بادو إيدي سلام تاي رسعوي جورات تخاتاتلتي نايمير جانل تخاتاتلتي كامين لهم أنحنا سلامنا كم سلام سلنايو سلام كتكونو ملئت منتنايو كم زلمود تاريكنا مزاناكي كم نجر إذنالكم لزمات حزون كم نجر نزان تحزنالكم مزينا لنا تمرتي دستبل زانتا أيو نا كم تمهارلا تسفي جبر اسكا مجرشا حويركم تخاتاتلتنا نبرس خونكم متابعهم أي دفنا حدش تزخونكم دومو سبسكرايب لايك أي ترسعو كرمنا زانتانا محد نزانتانا نحيد تسفى مالت انتي مالت ايوم حد اوان حد بعال مويا قفافي عسى نبرة ازي سبعي ازي معالتاوي ناب بحري يوفر قن حد معالتي وكا ملهم حيزاي مزين نبرة قن ازم قرابات قن طعمي يحامي ونبرو ازي سبعي يوفر قن حد معالتي وكا حيزاي مزين نلو إلهم بطعمي يحامي وزن نبرو أواي إزي سبعي الدول زي بلو جن بعد إيدو يمزق قالو النبلو يحامي ونبرو حدا معالتي جن حدا من أسي قرب إلو حاتتو أتا حوي معالتاوي توفر حنت عسى أبقى حسكا أيتمزقن تسفى أيتورز اندخا إلو حاتتو تسفى مالت نعخا انتي مالت إيو إلو حاتتو اتي سبعي دمو في الشيخ إلو همزي بلا أنا استسفى مالت مشت بادو إيدي كملس كلهو صباح نقهو مراباتاتي تسقا زوفرلو حيلي إيو عسى لومي أي تتحزر لي مالت بحري عسى يبولون مالت أيكونان اتي ناتي عسى جن أبتي بحري هالو أنا اترائية نعسى كركب تأجستي تدليني ولا سلازئية كعاقع زي دو زي بل صباح كعوات لومي كقزل ألني إلو ملسلو اتي من أسي بزربو تقرمو بصبح بزربو تقرما نصبحيتو اتي سبعي كم وترو مراباتاتو وحيد حيزو وفرا دحري حد ساعات كابتي كله جيزة زتحلو زنابرة بوتاتات رحيق إلو مراباتات دربيو مس سحابو جن اتي مراباتات اسكاب زتبتب زاكل عبيتي عساتات ملأ وزأ مراباتاتو اسكاب زتبتب زاكل عبيتي عساتات ملئو نتحقسه وزأ تسفى مالت كل نجر سبوك كون كلو تراي مسحاق أيكونان تسفى مالت كله زلمات كله صباح صحي كتفرق إيا إلكا مأمان إيو مركب
ጸጋኻ ምጽባይ ጥራይ ትደልዮ ምርካብ ጥራይ ዘይኾነስ እትደልዮ ብተስፋ ምጽባይ እዩ። ትርጉም ተስፋ ኣብ ህይወቱ ወዲ ሰብ ኣዝዩ ዓብዪ ቦታ ዘለዎ ስምዒት እዩ። ንዕኡ ብዝተፈላለየ መንገዲ ክንገልጾ ንኽእል ኢና። ኣወንታዊ ትጽቢት ሪፍሬስተር ሓደ ነገር ክኸውን ወይ ከምጽእ ብትብዒት ምጽባይ ማለት እዩ። ዋላ እኳ ኩነታት ኣጸጋሚ ይኹን ጽባሕ ካብ ሎሚ ክሐይሽ እዩ ኢልካ ምእማን ተስፋ እዩ። ወትሮ ህይወት ተስፋ ንሰብ ቀዳመይቲ ንክስጉም ሓይሊ ይህቦ። ሓደ ተምሃራይ ጽቡቕ ውጽኢት ንምምጻእ ዝጸዓሮ ጻዕሪ ብተስፋ ይጽበ። ሓደ ሓረስታይ ደሞ ዝዘርኦ ከበቅል ኢሉ ዘርኢ ይዘርእ ብተስፋ እሱ ደሞ ብተስፋ ይጽበ። መንፈሳዊ ጽንዓት ካብ ግዜ ጸገም መከራን ተስፋን ንሰብ ካብ መቁራጽ ይድሕነና። ልቢ ጽንዓት ከም ትጽቢት ትገብር። ተስፋ ዘለዎ ሰብ ጽባሕ ከም ዘሎ ይፈልጥ። ኣብ ህይወቱ ተስፋ ዘለዎ ረብሓ ኣእምራዊ ጥዕና ተስፋ ዘለዎ ሰብ ካብ ጭንቀት ተስፋ ምቑራጽ ዝረሓቐ እዩ። ዕወት ዝኾነ ዕላማ ዘለዎ ንምውቃድ ቀዳማይ ስጉምቲ ተስፋ ምግባር እዩ። ጽቡቕ ክኸውን ከሎ ጥራይ ምስሓቅ ኣይኮነን። ተስፋ ማለት ኩሉ ጸልማት ከሎ ጽባሕ ፀሓይ ክትበርቕ እያ ኢልካ ምእማን እዩ ምርካብ። ጸጋኻ ምጽባይ ጥራይ ትደልዮ ምርካብ ጥራይ ዘይኾነስ እትደልዮ ብተስፋ ምጽባይ እዩ። ምክንያቱ ንዓና ዝጠቕመና ዘይጠቕመና እግዚአብሔር ስለ ዝፈልጦ ዘይጠቕመና ነገር ቸኩሉ ኣይበናይ። ዝጠቕመና ነገር ግን ትዕግስቲ ብዙሕ ጌርካ ተሳዒኻ ብዙሕ ነገር ተሳዒኻ ትዕግስቲ ጌርካ ኢኻ ትጥዑም ነገር ትረኽቦ። እና ክብራት ተኸታተልቲ ስለዚ ኢኻ ትዕግስቲ ተስፋ ዘድልየካ ናዚኣ ትመስል ነይራ። ክብራት ተኸታተልቲ ደስ ትብል ናይ ተስፋ ናይ ምንባር ህይወት ደስ ትብል ዛንታ እያ። ነከም ተመሃርላ ተስፋ ይጀምር። ማንም ሰብ ኣብ ህይወቱ ብዙሕ ነገር ይጋጠሞ ይኽእል እዩ። ግን ደሞ ብተስፋ ፀሓይ ክትዓረብ ተላ ዓሪባ ስቓይ ትብል። ምክንያቱ ጸልማት ካብዚ ጸልማት ከይኑ ምሸትና ፀሓይ ዝሃበና እግዚአብሔር ብምሳሌ እዩ። ምክንያቱ ኩሉ ግዜ ደስታ ኣብ ዓለም ክትነብር ተለኻ ኩሉ ግዜ ደስተኛ ክትኮን ኣይትኽእልን። ኩሉ ግዜ ብኩሉ እናተኣናገድካ እዩ ማለት እዩና ሎሚ ጸልሚትን ማለት ሎሚ ጸልሚትካ ማለት ነገ ኣይትረኽቦይ ማለት ኣይኾነይ። ሎሚ ተዓንቂፍና ማለት ነገ ኩሉ ግዜ ንዕንቀፍ ማለት ወዲእና ትትስእ ኣይትስኢ ማለት ኣይኾነይ። ስለዚ ትዕግስቲ ጌርካ ጉዕዞኻ መቕጻል ምንም ተይቋረጽካ ምንም ተስፋኻ ተይቋረጽካ ክትቅጽል ተለኻ ብትዕግስቲ ክትጽበ ተለኻ ትጥዑም ህይወት ኣብኢኻ ትረኽቦ ማለት እዩ። ምክንያቱ ሓደ ነገር ብትዕግስቲ ብተሊልካ ትረኽቦ ነገር ዘለኣለማዊ ናይኻ ኣይኾነይ። ግን ትዕግስቲ ጌርካ ትጽብዮ ነገር ብተስፋ ነገር ትጽብዮ ነገር ዘለዎ መቐረት እና ብጣዕሚ ትዕግስትና ተስፋ እዩ ዘድልየና ኣብ ህይወትና ማለት እዩ። እና ክብራት ተኸታተልቲ እስካብ ብካሊእ ትሕዝቶ እስካብ ንራኸብ ሰላም ቀንያት ይኾነልኩም።